السلام علیکم جی، امید کرنے آں تساں سارے ٹھیک ہوسو، جتھے وی ہوسو، ول ہوسو۔ لکھاں کروڑاں درود و سلام حضرت محمد صلی اللہ علیہ وسلم پر، انہاں نی آل پر۔ اساں پہنچی آں جی منگلا ڈیم نے کنارے، اتھا ریت نکلی ہے کھیری نے مقام پر۔ تے بھیناں بھراواں کی مکمل ویو کرانے آں جی۔ بہت ہی پیارا ویو ہے جی۔ خان صاحب، پہلے ناں دسو اپنا۔ شاہ ولی خان۔ شاہ ولی خان۔ جی۔ تے اے دسو کہ جیہڑے بلتھی ریت نکلتی ہے، جی۔ تے ریت اچھی ہے؟ اچھی، بہت سوہنا چاہ ریت ہے، خالی پانی نہیں چھوڑنا، 12 بجے تک پانی اوپر آئی جانا، 12 بجے تو بعد تقریباً 2 بجے بعد پھر شروع کرنا۔ اچھا، ٹھیک ہے۔ تے اے ریت جیہڑی ہے، موٹی ہے، پلسترے واسطے؟ یہ تقریباً دو قسم ہے، موٹی بھی ہے، بریک بھی ہے، تے پلستر نا بھی ہے۔ اچھا۔ تے دو، اچھا، لنٹر نا بھی ہے۔ ٹھیک ہے۔ بالکل۔ تے رستہ ٹھیک ہے؟ رستہ ٹھیک ہے، خالی یہ جگہ تھوڑا مصیبت ہے، ادھر جیہڑی ہے بنانا پینا ہے۔ اچھا۔ تے پھر پورا دیہاڑ گڈی نکلنا، نکلی جانا۔ ٹھیک ہوئی گیا۔ تے کتنے کتنے دن کم چلسی اتھے؟ تقریباً 8-9 دن ہو گیا، 8-9 دن اور بھی لگی جاسی۔ اچھا، اور بھی لگی جاسی۔ ٹھیک ہے۔ تے کس طرح پھیرا دینے؟ پھیرا 2000 روپے لوڈنگ سمیت۔ لوڈنگ سمیت جیہڑا ہے۔ تے تساں اپنے ٹریکٹر لائے ہوئے یا بکلین لائی ہوئی ہے؟ بکلین بھی ہے، ٹریکٹر بھی ہے۔ اچھا، دوئے لائے ہوئے نے۔ جی۔ ٹھیک ہے۔ تے تساں نے گھر جیہڑے ڈڈیال؟ یہ سملوٹھا۔ اچھا، سملوٹھے۔ جی۔ ٹھیک ہے۔ تے تساں 8-9 دن پراپر اتھے ہی ہو؟ 9 دن پکا ہی۔ اچھا، دوڑ بھج تے روزے وچ بھی؟ بالکل۔ روزے تے تھوڑا مشکل ہوئی جانا۔ ہاں، مشکل ہوئی گئی۔ ہن چھٹی اساں کیتی ہے نا، اچھا۔ جیہڑی باقی ہے نا، روزہ کھانا نا، بس یہ راتی شروع کرنا۔ اساں ہن چھٹی کیتی ہے نا، اچھا۔ بس جانا گھر۔ اچھا، گھر جانا ہے۔ بالکل۔ ٹھیک، ٹھیک، ٹھیک ہے خان صاحب، ٹھیک، بہت شکریہ، بہت مہربانی۔ راستہ خراب ہوئی گیا۔ بہت مشکل رستہ ہے جی۔ ریتا نکلی ہے جی کھیری نے مقام پر۔ سب توں پہلے سارے بھراواں نا بہت بہت شکریہ سر۔ وسیم اوئے۔ واہ جی واہ۔ بڑا مشکل راہ ہے جی، جتھوں ریتا کڈنے۔ کیا ہی خوبصورت نظارہ ہے جی۔ اساں جناب ویڈیو شیڈیو بنائی ہے، ہن واپس جائی رہے ہاں۔ اے وسیم بھائی ہور ساڑے نال نے جناب۔ بہت ہی پیارا ویو ہے ڈیم نا۔ بھائی جی، کیسا رہا سفر اج نا؟ زبردست بھائی۔ موسم اچھا سی۔ جی۔ تے ٹریکٹر لگے ہوئے، ریت وی زبردست ریت ہے۔ اچھا، اچھا۔ ہور سناؤ، راہ چ ادریس نے پورے سائیں لبھے ہیں؟ ادریس نے کو لبھے، انہاں نے ملاقات ہوئی ہے، نالے انٹرویو کیتا انہاں کول۔ کیا بات ہے۔ کیا بانے ادریس صاحب نے بارے چ؟ ادریس صاحب نے فٹ ہن تے اپنے دوستاں یاراں کی سلام دعا دینے سی۔ کیا بات ہے جی۔ عنبر بھائی صاحب جائی رہے ہیں۔ بھائی، ٹریکٹر تساں کیاں نہیں آندا؟ ٹریکٹر ہالے کونی بایا بھائی جی، بھیا بزی ہے۔ اچھا، اچھا۔ وہ بزی ہوسی تے پھر ہی ہے۔ ہالے کدے گڈی نے ریتا تساں؟ جی ہاں۔ تے لے جے نکلی گئی انکرا۔ جی، جی۔ بس ہو پھر؟ جی، بس ہاں۔ کیا بات ہے، یہ تو کون سٹاک ریتا نے؟ بہوں سٹاک نے جی ریتا نے۔ تے اتھے جنوار وی جناب بدھے، ہمیشہ کہ راتی اتھے ہی رہنے بھائی جی۔ اے لوک بنی جانے جناب۔ تکی سکنے جناب۔ بڑا ہی خوبصورت ریتا ہے جناب۔ کیا بات ہے جی۔ بھائی جی، جنوار اتھے ہی رہنے راتی۔ صحیح، فل ٹرالیاں نے جی، کیا بات ہے۔ کوئی پہنچی جسا روزے ٹائم پر؟ مشکل ہے۔ بہت مشکل ہے جی۔ مشکل، روزہ راہ وچ۔ مسجد ہی کوئی نہیں۔ راہ وچ پہنچنے آں یا کسے مسجد کی پہنچنے آں، اتھے لگے جلنے آں۔ روزہ اساں افطار کرنا، چاہے اساں پانی لگے۔ سورج غروب ہوئی گئی۔ سورج غروب ہو گیا۔ یہ بکریاں خراب ہوئی گئی بھائی جی؟ یہ بکریاں چھٹی کری گئی۔ اچھا، چھٹی ہوئی ہے بھائی بکریاں۔ چھٹی ہوئی گئی تے یہ صبح۔ بکریاں اتھے بہت زیادہ ہیں جی، چار بکریاں نے بھائی جی۔ چار بکریاں ہیں۔ چار بکریاں اتھے لگیاں ہوئیاں جی۔ سن تے ایک مگر ہو رہی ہے۔ تے لوکاں بھائی جی اتھے تمبو وی لائے ہوئے، کیا وجہ؟ تمبو لائے ہوئے۔ او بھائی جی، جیہڑے تمبو لائے نا، یہ مال اتھے رکھنے نا۔ ڈیرے۔ ڈیرے لائے ہوئے نے تے اتھے کھولی انہیں راتی۔ نال عیاشی ہے، ریت چھڈی ٹھار۔ تے نال جیہڑا مالاں نی عیاشی تے کونا۔ واہ جی واہ۔ خوبصورت نظارہ ہے بھائی جی۔ خوبصورت۔ اچھا، اچھا، خراب کیوں گیا بھائی جی؟ اے تکو جی، جنوار ہی جنوار ہے جی اتھے۔ اے تمبو بھی نال لگے جی، کیا بات ہے۔ ٹریکٹر کافی کم ہوئی گئے جی، کیونکہ شام نا ٹائم ہے، روزہ کھلنے والا ہے۔ اے جناب ٹریکٹر خراب ہوئی گیا۔ یہ خراب ہوئی گیا۔ اے خراب ہوئی گیا نا جی۔ یہ ہویا کیا اس پر جی؟ اوہ ہو ہو۔ کیا خوب، بہت افسوس ہے جی۔ بھائی، ہن ٹریکٹر خراب ہوئی گیا۔ ادھر کنکاں ول جی سوہنیاں نی لے تو، لے کنکاں نہیں کوئی خاص۔ اتھے ول۔ اتھے کنکاں چنگیاں۔ اے تاں کوئی نہیں بھائی، او نیلا کرنے میں۔ سائیکل کھلایا انہاں نال۔ تے نیلا کری دے۔ تے باقی اج نی ویڈیو اتھے ہی اینڈ کرساں جی، انشاءاللہ اساں اک نویں ویڈیو گھنی تے۔